السلام عليكم ورحمة الله وبركاته. نكملوا على كنا في ديجا بالنسبة لي باز دو دوني. Comme vous voyez ici, on a notion de modélisation de données. Donc les notions qu'il faut savoir, les خاصنا نعرفو باش اننا نديرو la modélisation des données. Voilà. Donc on a l'univers réel. Et après ça, maintenant le modèle conceptuel. نبدلو دابا يولي احمر donc c'est mieux. Ok. Donc on a la première chose l'univers réel. Donc تيكون عندنا واحد la description d'un contexte. Donc مثلا نكونوا في واحد سميتو في واحد entreprise ولا في واحد université ولا في واحد organisme en général. Donc avec l'organisme تيعطينا des informations sur la mission ديالو واش تيدير وشنو هما لي دوني اللي عنده. Donc alors c'est ça l'univers réel, يعني شي حاجه كاينه في لو موند ريال تتهزها وتتحاول دير لها لا موديليزاسيون. دونك ملي تشوف هاد الشيء وتفهم سي كوا سميتو كيفاش خدام لورغانيزم، دونك خصك دير لو موديل كونسيبتيال دو دوني، سيتادير لو موديل كونسيبتيال دي دوني ام سي دي. وهذا فيه سي ان موديل سيمونتيك اورينتي كونسيبسيون، تدير لا كونسيبسيون. دونك عندك ان انسومبل دو ميثود اللي تيستعملوها باش يديروا هاد لا موديليزاسيون دو دوني ولا لو موديل كونسيبتيال. كاين لونتيتي اسوسياسيون اللي غنخدموا عليه هنا، وكاين الميريز اي انسي دو سويت. دونك اون فوا دير هاد سميتو لو موديل كونسيبتيال دو دوني، دونك تتكون ليطاب سويفونت هي انك تحولو للشيما لوجيك. هاد الشيما لوجيك سي ان اوتر موديل تنقولو له موديل لوجيك دو دوني MLD par exemple. Donc MCD هنا وهنا MLD. Donc هنا موديل دو باز دو دوني هيرارشيك ريزو ريلاسيونيل. بالنسبه لهذا تيكون بالنسبه للوجيك تيكون فيه بزاف لي تيب. كاين لي موديل هيرارشيك، كاين ريزو، كاين ريلاسيونيل انسي سويت. دونك حنا نخدموا على هذا لو موديل ريلاسيونيل، موديل ريلاسيونيل دو دوني. دونك بالنسبه للوجيك، دونك سي سا بالنسبه لهذا لو شيما. الوغ لو موديل انتيتي اسوسياسيون كما قلنا بالنسبه لو موديل كونسيبتيال غنديرو لو موديل انتيتي اسوسياسيون. دونك انتيتي اسوسياسيون en français تنديرو l'abréviation UA. UR en français, en anglais, parce que l'association de l'anglais c'est relationship. Donc entity relationship. Donc هكا. و فوالا بالنسبه للفورمال هاد سميتو هاد لو موديل سي ان فورماليزم retenu par l'ISO. هاد l'ISO سي l'organisation internationale de standardisation. هي واحد لورغانيزاسيون اللي تتقول لك هاد الموديل غنبقاو نستعملوه كيفاش غيبقى يدار، تعطيك لي نورم ولا لي ريغل اللي خصك تتبعهم باش انك تصايب واحد لو موديل. Donc, pour décrire l'aspect conceptuel des données à l'aide d'entités et associations. Donc, il y a l'aspect conceptuel avec la conception des données. هما تيقولوا لك تيعطيوك واحد لا ميثود pour décrire هاد l'aspect. Pour décrire هاد l'aspect conceptuel هما عاطينك donc des entités وعاطينك des associations باش انك دير هذيك la description. Donc on va voir c'est quoi une entité ou c'est quoi une association. Donc voilà. C'est ça بالنسبة le modèle MCD. Après on a le concept كما قلت لكم. Le concept entité شنو هي هاد l'entité اللي هي واحد البارتي في هاد le modèle entité association. Donc l'entité c'est une représentation d'un objet matériel, ok, un objet matériel ou immatériel, donc d'utilité pour l'application et ayant une existence propre. Donc هنا c'est quoi l'entité? L'entité هي اي objet، يعني اي حاجه كاينه في الموند ريال سواء تكون ماتيريال ولا تكون immatériel. immatériel يعني شي حاجه بون ما تتقادش، يعني سي ان كونسيبت ما يمكنش انك تشدو في يديك هكا ولا تشوفو، مي سي ان شي حاجه اللي عارفينها لوجيكمون. اوكي.
Donc, la représentation d'un objet matériel ou immatériel d'utilité pour l'application et ayant une exigence propre. Donc, on a d'utilité pour l'application, l'application, c'est-à-dire avec l'application, il reste dès que la base de données, il y a le coquin, ou là, voilà, et ayant une existence propre. Donc, يعني خصو يكون existant, يعني عارفينه, logiquement. نقول لك هذا l'objet, donc خصك انت تعرف c'est quoi cet objet. Donc, un matériel, par exemple, comme les objets matériels, on a par exemple euh, des tables, on a, bon, euh, donc un étudiant هو matériel parce que كنشوف donc كاين بالنسبة لهاد immatériel شي حاجة اللي ما يمكنش تشوفها par exemple quoi par exemple دونك شي حاجة اللي ما زعما اللي ما يقدرش انك هي غير خصك تيماجينيها في دماغك بالنسبة لهاد لوبجي immatériel donc l'exemple j'ai pas d'exemple pour l'instant donc les exemples بالنسبة لهاد الشيء عاوتاني عندنا un employé بالنسبة للemployé c'est un perso donc واحد خدام donc في واحد l'entreprise ولا خدام في la fac et ainsi de suite هذاك c'est un employé c'est un objet immatériel donc عندك un projet بالنسبة ل un projet بالنسبة لهاد البروجي ممكن نقولو حتى هو راه سي immatériel بون بروجي غتخدم على بروجي دونك مي ملي انك تصايب داك سميتو داك رابور دو بروجي داك تيكون ماتيريال دونك انسي سويت مي بالنسبه لهاد ايماتيريال نقولوا شي حاجه اللي تتبقى سميتو تتبقى دونك لو كونسيبت سي ان كونسيبت اللي ماشي ما فيهش الماده دونك اي ان ايتيديون حتى هو راه بيرسون دونك بالنسبه لهاد لونتيتي كيفاش تتكون تنديروا ليها لا ريبريزونطاسيون سي كوم سا oups. Donc la représentation de l'entité, c'est comme ça, تكون عندنا le nom de l'entité تنحطوه هنا الفوق ولتحت بالنسبة لهاد البارتي تنرسمو هاد هكا النيت بحال شي جدول وفيه غير اون سول كولون و دو ليني دونك في البروميير لين تنحطو لو نوم دو لونتيتي السميه ديال هذيك لونتيتي ديالك وهنا خصك تحط لا ليست دي بروبريتي دونك هذوك لي بروبريتي ديالها مثلا غنديرو ان étudiant غدير هنا ان étudiant غتحط لي بروبريتي ديال l'étudiant عنده لو نوم عنده سي ان او عنده سي اي ان عنده البرينوم اي انسي دو سويت دونك سي سا لي بروبريتي نتاع واحد لونتيتي اوكي دونك بالنسبه سي سا l'entité. Donc, les entités peuvent être regroupées en type d'entité. Donc, l'entité, les entités peuvent être regroupées en type d'entité. شنو هي l'entité قلنا c'est un objet. يعني مثلا ملي نهزو دابا ان بي اف او ولا ان امبلويي هذوك لي زومبلويي كاملين اللي خدامين راه سو سون دي زونتيتي مي ممكن نغروبيوهم في واحد تيب دونتيتي مثلا لونسومبل دي زومبلويي غنديرو لهم لا ريبريزونطاسيون افيك اون سول اونتيتي donc avec un seul entité اللي هي entité employée وبالنسبه لي بروجي باغ اكزومبل لي بروجي اللي غيكونوا في بي اف او مثلا لي بروجي بي اف او تنديرو بروجي دونك هذوك لي بي اف او نريبريزونتوهم بسميتو بروجي بي اف او دونك وبالنسبه لي زونتيتي راه شاك بروجي عنده التيتر ديالو شاك بروجي عنده سميتو لي ديسكريبسيون ولا لي بروبريتي بروبر ديالو دونك là, par exemple, on peut considérer que tous les projets particuliers sont des instances du type d'entité générique projet. Donc, on va voir l'entité générique, c'est un projet, on va faire les propriétés كاملين. Donc, سمية ديال les propriétés, هاد البروبريتي nom, سميتو ولا titre, نحطو le numéro de projet et ainsi de suite. Mais ملي نمشيو سميتو لهذا ملي نديرو هادوك لي زانستونس بالنسبه لي زانستونس تتمشي نيت للتيتر تحط داك لو تيتر ديال سميتو البروجي اكس وتمشي للنيميرو دو بروجي تحط نيت النيميرو دونك بالنسبه لونتيتي كي ريبريزونط تحط فيها غير السميه ديال لي بروبريتي وبالنسبه لي زانستونس تحط فيهم نيت سميتو لا فالور ديال لي بروبريتي دونك voilà alors l'employé par exemple c'est ici c'est le PFE donc alors le PFE le projet nommé PFEX est une instance ou occurrence d'une entité projet
دونك ملي يكون عندك ان بروجي غدير فيه غيكون عندك بالنسبه لونتيتي بروجي غيكون فيها ايسي باغ اكزومبل بالنسبه لي بروبريتي غيكون نيميرو دو بروجي والدوزيام بروبريتي غيكون عندك سميتو تيتر دو بروجي دونك غتجي بالنسبه سميتو لو بروجي نومي بي اف او اكس باغ اكزومبل واحد البي اف عنده واحد السميه دونك غتجي غدير بي اف او اكس هنا وبالنسبه لهاد البارتي غتحط له نوم دونك اللي هو بي اف اكس ولا غتحط غير لو اكس داك لو اكس السميه زعما وغتحط له نيميرو نقولوا واحد مثلا دونك فوالا لي بروبريتي بالنسبه لي بروبريتي نعاود نهضروا عليهم دونك قلنا بالنسبه لي بروبريتي سو سون دي دوني élémentaires relatives à une entité دونك يعني هادوك لي كاركتيرستيك ولا دونك المواصفات نتاع واحد لونتيتي دونك هذيك لونتيتي اللي غدير خصك تعرف شنو هما المواصفات ديالها كما قلنا ليتيديون عنده سي ان او لو برينوم لو نوم اي انسي سويت لو بيرسون تاعو لا ميم شوز لومبلويي دونك سي سا دونك بالنسبه لان ليفر مثلا الليفر اللي عندك ان ليفر دونك الليفر عنده نيميرو اي اس بي ان عنده داك لو تيتر ديالو اي انسي سويت Donc, par exemple, un numéro d'employé, une date du début de projet. Par exemple, بالنسبة للبروجي غتلقى فيه واحد une date du début. بالنسبة للemployé خصو le numéro, le nom, le prénom, bien sûr, parce que c'est un perso. Donc, on considère que les propriétés qui intéressent un contexte particulier, c'est-à-dire les propriétés pertinentes. دونك انت ملي غدير واحد لونتيتي ما غتهزش كاع ما غتبقاش تحط لي بروبريتي كاملين دونك هنا غتشوف غير هادوك لي بروبريتي اللي تري امبورطون بالنسبه لسميتو لهداك لابليكاسيون ديالك ولا سميتو الكونسيبسيون ديالك دونك يعني ما خصك ما تبقاش تحط دي بروبريتي اللي ما خدامينش اللي ما غاي تكونش عندهم واحد يوتيليتي اوكي باغ اكزومبل الا خدام واحد الا عندك واحد بيرسون اونتيتي بيرسون ودونك البيرسون راه عندنا سي سميتو سي اي ان وعندنا لو نوم برينوم لادريس ليمايل انسي دو سويت عندنا باغ اكزومبل لا تاي لو بوا بالنسبه لهاد لا تاي لو بوا الا ما كانوش تري امبورطون بالنسبه لداك لابليكاسيون خصك ما تحطهمش دونك الا ما تستعملهمش في لابليكاسيون بلا ما تحط داك لا تاي و لو بوا دونك غتحط غير هادوك لي بروبريتي اللي امبورطون بالنسبه لو كونتكست دونك لي بروبريتي دون entité sont également donc appelés des attributs ou des caractéristiques de cette entité. كما قلنا دابا هاد les propriétés تنقولوا les propriétés ولا les attributs les champs les caractéristiques دونك هادشي كله تيرجع على les propriétés اوكي بون وعندنا ليدونتيفيون بالنسبه ليدونتيفيون هي واحد البروبريتي او جروب دو بروبريتي qui sert à identifier une entité. Donc, هذه غنشوفوها après ملي نوصلوا لداك الموديل لوجيك غنبقاو نسميوها الكلي. ليدونتيفيون هو الكلي. هو واحد البروبريتي ولا جروب دو بروبريتي يعني واحد ولا جوج بروبريتي ولا ثلاثه ainsi de suite qui sert à identifier une entité. هو تيلعب واحد الدور بانه يبقى يدونتيفي شاك entité. Donc l'identifiant d'une entité est choisi par l'analyse de façon à ce que deux occurrences de cette entité ne puissent pas avoir le même identifiant. بالنسبة لهذا un exemple هو داك السي اي ان النمرة نتاع لاكارت كل واحد دابا عنده النمرة د لاكارت ديالو بوحدو ما يمكنش تلقى في سميتو في المغرب جوج الناس عندهم النمرة د لاكارت بحال دونك هذيك النمره د لاكارت هي اللي تدير ليدونتيفي تايدونتيفي شاك بيرسون انا غنجبد غير النمره د لاكارت وهي ديك نطبيها في واحد بروغرام وتجبد لي لي زانفورماسيون نتاع داك المواطن فوالا هذا هو لو رول ديال ليدونتيفيون يعني خاصك بوغ شاك اونتيتي تقلب ليها على واحد ليدونتيفيون يقدر يكون ان سول بروبريتي ولا جروب دو بروبريتي دونك باغ اكزومبل le numéro d'employé sera l'identifiant de l'entité employée. Par exemple, là, درتي employé راه خصك تاخد numéro d'employé. Donc voilà. تدير كوم سا تترسم لونتيتي ديالك هنا employé هنا تحط له لو نيميرو هنا لو نيميرو لو نوم لو بيرسون لو برينوم اي انسي دو سويت غيكون الا عندك دوطخ بروبريتي تحطهم هنا سي سا لونتيتي دونك فوالا هادي اكزومبل ديال اونتيتي تحط هنا لو نوم
وهنا les propriétés ديالك. Après ça, on a les associations. Donc, on a modèle, entité, association. اكتشفنا شنو هي البروبريتي شنو هي l'entité. D'abord, on va voir شنو هي l'association. بالنسبة l'association هي c'est une représentation d'un lien entre deux entités ou plus. Donc, ملي تكون عندك واحد l'entité هنا et une autre entité, خصك دير le lien بيناتهم، يعني تربط بيناتهم باش تربط بين deux entités ولا 3 ولا 4. خصك سميتو خصك une association، هي واحد الرابط ولا relation. Donc, هذه c'est une association peut avoir des propriétés particulières. Donc, حتى هي بالنسبة بحال ديك l'entité حتى هي ممكن يكون فيها des propriétés. Donc, par exemple, عندك la date d'empreinte d'un livre. Ok. Donc, ملي غيكون عندك par exemple ici هنا un adhérent ولا واحد l'étudiant ici adhérent هو نقولو étudiant. Donc, étudiant في البيبليوتيك نتاع لا فاك باغ اكزومبل، وعندك هنا دي زيكزومبلير. لي زيكزومبلير نقولوا دي سميتو دي الكتوبه دي ليفر. دونك ان étudiant emprunte un exemplaire ولا ان ليفر. دونك هنا هذيك لا ريلاسيون تنديروا لا ريبريزونطاسيون هكا. دونك كاين عندك لونتيتي الاولى هنا ولونتيتي الثانيه هنا، وخصك دير لو ليان يعني تربط بيناتهم. ودونك وتتهز تتصل هاد سميتو لي ليبس كوم سا، تتحط هنا لو نوم ديال سميتو لونتيتي لو نوم ديال لاسوسياسيون باردون، وهنا تتحط لو نوم لي بروبريتي ديالها. يعني كيما كنا تنديرو مع لونتيتي تنحطو لو نوم، وهنا تنحطو لي بروبريتي سي لا ميم شوز. هنا غتبقى تحط بالنسبه غير هي تديرها في إليبس، تحط له النوم هنا، ولا عندها دي بروبريتي تحطهم ايسي، تحط الاولى الثانيه انسي دو سويت. اوكي. دونك باغ اكزومبل انا امبرانتي دونك الا مشيتي للبيبليوتيك ملي غتهز واحد الكتاب، دونك فوقاش هزيتي داك الكتاب تنحطوه هنا. اوكي. دونك امبرانتي ان اكزومبلير في لا دات فلانيه هنا. دونك توجور هاد لي بالنسبه لي زاسوسياسيون تنديروهم افيك ان فيرب كما تشوفوا هنا عندنا امبرانتي، حيت دونك مشى سميتو للبيبليوتيك وهز واحد الليفر. دونك هنا توجور هادو غنبقاو نديرو لهم لا ريبريزونطاسيون افيك دي ليفر، نسميوهم افيك دي فيرب بالنسبه لهادو سي ميو. دونك دو لا بلوبار نقولو 90% كاع هاد لي كا غتبقى تحط تعطيهم دي فيرب. Donc voilà, donc si ça بالنسبة لهاد la vidéo. Donc في la vidéo prochaine donc نشوفوا les cardinalités. Donc merci pour votre attention et bon courage.